پیرو، تیکوں ہک ڳالھ نہ ݙساں؟ جی ݙسا۔ یار، اڄ نائیک آکھا ہے، ایہو پاؤڈر گھنݨا ہے تے سپاری وی ہک بندہ دی ہے۔ اچھا۔ یار، ہݨ بندے ہن ٻہوں چھتے بلا۔ دھی چوت دے ٻچے ہن، کوئی نقصان نہ پہنچا ݙیون یار۔ ڄلدے ہیں، اساں کہیں کن گھٹ ہیں؟ یار، ایں کول کشے اڄ تک کوئی پستول بندوق ہی کونی، بندہ کیا کریسی یار؟ خیر ہے، چین اچ سکھ کے آئے تیرا استاد، توں ایں نہ آکھ، مار نہ کھاندے۔ ٹھیک ہے وت۔ وت اڄ انہاں کوں وت خون اچ تریندے پئے، ڄل استاد۔ ٹھیک ہے۔ استاد، اے پاؤڈر ہے تے ایکوں جیڑھا نا بندے آندے پئن، اڳاں ایندی ڈلیوری کرݨی ہے تے انہاں کول جیڑھا نا اچھی خاصی رقم گھنݨی ہے تے اے پاؤڈر ٻہوں اچھا ہے تے ودھیا قسم دا۔ ایندی ڈلیوری اڳاں واسطے آپ کریں استاد، سوچ سمجھ کے کریں۔ شاگرد، توں اڄ اتھائیں کھڑ۔ میکوں بندے ہی نہیں ٻہوں خطرناک، تیکوں مار نہ ݙیویں۔ میں آ وینا۔ چلو جی، جیویں تساں آکھو، اساں تہاݙے حکم تعمیل کردے پئے ہیں۔ السلام علیکم۔ کیویں حال ہے؟ ٹھیک۔ میں استاد ساکوں آکھیا کہ پاؤڈر ہے تہاݙے کن۔ او ناں کیڑھا؟ ناں اومیگا کہے، انہیں چاہیدا ہے، پاؤڈر گھن کے آؤ نا تاں اساں اڳاں سپلائی کرنا ہے۔ اچھی کوالٹی ہے۔ رقم؟ رقم کونی، استاد ݙیسی۔ کر لیا۔ اے پتہ کونی بھئی کر لیا سی۔ رقم دی تاں ڳالھ کونی تھئی۔ تساں ساݙا پہلا بھئی ایہو ݙیوݨا قرضہ۔ اوئے، تاں میں جو استاد کوں آکھ ݙیاں ڳیاں پیسے ݙیوݨے، تاں پیسے کیوں نہیں ݙتے؟ کیوں نہیں ݙتے تاں پیسے؟ او تاں پیسے کیوں نہیں ݙتے؟ ملا تو۔ واہ!